እዚ ብሓልሕ መድረኽ ንሃገራዊ ዘተ ዝዳሎ ድምፂ ሬድዮ ኤርትራውያን እዩ። መድረኽ ንሃገራዊ ዘተ ፖለቲካዊ ዕላማ ዘለዎ ህዝባዊ ምንቅስቓስ እዩ። መድረኽ ኣብ ኤርትራ ዘለዎ ምልካዊ ስርዓት ንምእላይ ኣብ ዝካየድ ቃልሲ መሳለ ጥሎጡ ኮይኑ ነቶም ኣብ ሓደ ዕላማ ዘለዉ ሓይልታት ኣብቲ ንኩላትና ዝጠምር ፖለቲካዊ ዕላማ ንምዕሳል ዝዓለመ ፖለቲካዊ ምንቅስቓስ እዩ። ድምፂ መድረኽ ወትሩ ብቋንቋ ትግርኛ ሰሉስ ሓሙስ ዓርቢ ቀዳም ሰንበት ብቆጣፅሪ ኤርትራ ካብ ሰዓት 9 ምሸት ኣብ ሓፂር ማዕበል ብ15245 ኪሎሃርትስ ወይ ኣብ 19 ሜትር ባንድ ከምኡውን ፈነወና ብሳተላይት ኣብ ናይልሳት ን24 ሰዓታት ብ11678 መጋሃርትስ ኣብ ፖላራይዜሽን ቨርቲካል ፍትሓውን ዴሞክራሲያውን ለውጥን ምርግጋት ናብ ኤርትራን መላእ ዓለምን ዝፍኖ መደብ ሬድዮ ኤርትራውያን እዩ። ኣኽብሮታዊ ሰላምታና በቢ ዘለኹምዎ ርሑቕን ቀረባን ብምዃን ንሬድዮ ድምፂ መድረኽ ንምክትታል ኣብ ምድላው ዘለኹም ሰማዕትና ንሎሚ ሰሉስ ናብ ዝተዳለወ ትሕዝቶ ቅድሚ ምስጋርና ፈነወና ብዜና ክንፍልሞ ኢና። ክሳብ መዛዘሚ መደብና ኮይኑ እንፋንወኩም ምሳና ፅንሑ። ሰላም ዝኽበርኩም ሰማዕትና፣ ንሎም ዕለት ዝተዳለወ ዜና ንሆ ብቐዳምነት ኣርስታቱ። ግንቦት 7 ካብ መንግስቲ ግብፂ ናይ ተሽከርከርትን ቀረባት ሕክምናን ሓገዛት ከም እተገብረሉ ተገሊጹ። ሓይሊ ባሕር ግብፂ ሓይሉ ኤርትራን ዝርከብዎም 146 ስደተኛታት ፅዕና ማእከላይ ባሕር ንክትሰግር ካብ ማያዊ ገማግም ሃገሩ ዝነቐለት ጃልባ ሒዙ። ካብ ማዓስከራት ኮርመናዕን መዕጢርን ከምኡውን ካብቲ ኣብ ናኣፋር ዝርከብ እንዳቦይርጉም ዝተባሂሉ ፅዋዕ ቤት ማእሰርቲ ዝተኣከቡ 78 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 260 መንእስያት ኣብ ዳህላ ካብቲ ትጉድድ ዕዮ ብከቢድ ይሰቐዩ። መንግስቲ ኤርትራ ወተሃድራውያን ሓለፍቲ ካብ ውሽጢ ሃገር ከይወፁ ሕክምናዊ ኣገልግሎታት ዝረኽብሉ ኣማራጭታት ኣብ ምምዳይ ይርከብ። ናብ ኣየር ይኹን ምርበባት ዝርጋሕ ዘሎ ትሕዝቶ ደረጃ ክብክብል ዓቕሚ ዘለዎም ድማ ነቲ ኣንቆልቂሉ ዘሎም ምዝታይ ከተንስኡ እጃሞም ክገብሩ ከም ዝግባእ ተሓቢሮም። ኣምባሳደር መንግስቲ ኤርትራ ኣብ ሊብያ ኣቶ ዓብዱላህ ሙሳ ኣብ ሆስፒታል ሮያል ናይ ከተማ ካርቱም ክሕከም ድሕሪ ምፅናሕ ብቕልጡፍ ኣብ ሃገር ክርከብ ተነጊርዎም። ዜና ብዝርዝርም ኣብ መሬት ኤርትራ ኣስኪሩ ይንቀሳቐስ ከም ዘሎ ዝንገረሉ ኢትዮጵያዊ ግንቦት 7 ካብ መንግስቲ ግብፂ ናይ ተሽከርከርትን ቀረባት ሕክምናን ሓገዛት ከም እተገብረሉ መንጭታት ድምፂ መድረኽ ካብ ውሽጢ ሃገር ኣቃሊዖም። ብ15 ነሓሰ 11 ትዮታ ዝዓይነትን መካይንን ብርክት ዝበለ ሕክምናዊ ቀረባትን ዘጠቓለለ ሓገዝ መንግስቲ ግብፂ ኣብ ወደብ ባፅዕ ተራጊፉ ብወከልቲ ግንቦት 7 ሻቡ ናብ ከተማ ተሰነይ ከም እተወስደ ዘረጋገፁ እቶም መንጭታት ወከልቲ ግንቦት 7 ነቲ ንብረት ብመስርሕ ዕድጊ ከም ዝመፀ ቀረፅ ከም እትኽፍለሉ ንምእማን ናይ ሓሶት ወረቓቕቲ ንሰብ መዚ ወደ ባፅዕ ከም ዘቕርቡ ኣፍሊጦም። መንግስቲ ግብፂ ነቲ ምስ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ብጉዳይ ፈለግኒ ኢሉ ተፀሚድዎ ዘሎ ፈፂሙ ብእወታ ከተረጋግፆ ዝፀግም ጉዳይ ንምፅላው ምስ ኢትዮጵያውያን ተቃምቲ ኣብ ምድጋፍ ብምስጢር ዝሰርሕ ከም ዘሎ ዝግለፅ ኮይኑ ምስ ግንቦት 7 ዝገብሮ ዘሎ ምቅራብ ሓለፋ ከም ዘለው እዩ ዝንገር። ግብፃውያን መኮንናት ብተደጋጋሚ ናብ ከባቢ ማሸገል እንዳበፅሑን ላዕለዎትን ማእከሎትን ወተሃድራውያን ሓለፍቲ ግንቦት 7 ወተሃድራዊ ስልጠናን ፖለቲካዊ ትምህርትን ክቡ ምፅንሖም ዘዘኻኸሩ መጭታትና እዚ ብወደባ ፀዓቲ ዘሎ ሓገዝ ናይ ፈለማ ከም ዘይኮነ የረድኦም። መንግስቲ ግብፂነት ንተቃምቲ ኢትዮጵያ ገዚፍ ሸፈነ ዝህብ መደበር ቴሌቭዥን ኢሳት እውን ፊናንሳውን ዓይነታውን ሓገዛት ከም ዝገብር እቶም መንጭታት ይሕብሩ።
حيل بحر جبتي حيلو إيرتران زركبون 146 سدتنيا تاتعينا ما كلا بحر نختصر كم يا وجمع جم هاجر زنا قلت جالبا كم زقيدة كابت هاجر سفن وزينا رديوم أتا عم بكفاف عسات نتف من براس تنقر لا جالبا كاب جمع جب جبتي كير حقت بقهدو حلوة بحرية أرض إرادة حرم فتاش أيو أتا 146 سدتنيا تاتن عبت هتقيدي كم زاتو تجيروم مرحت تا جالبا كم زخون استنقر لهم شو عت جبت وعنون مستم سدتنيا تات تحيز معلوم ام فف عساز نطفو قبطان نصنح نطفاتو مون زيفوم ام سيغارتوم ناب اوروبا كبطح زقنو سدتنياتا تصميدوم كم زلو زملكتو ازست حيل بحر قبطيم كم تعبينو قطر نايتوم كاب قبطنا ايلو ماكل يا بحر كسغرو زمدبو سدتنياتا تيزيد كم زلو يحبروم منجس قبطينا تم بمنجد السودان كاتون كاب غماغ مهاجر تبغيسوم ماكل يا بحر كسغرو زمدبو سدتنياتا ام مقتان مقيارن تخيلو يسرح كم زلو يوم ناي قربات عزبت زردوم أبلت تجبت أنتم نبت هاجر زات وسدتنيات أم قفافن نبست قطرم أكلات أم دوغان ترايزيكونة قبل ألتم زقيدوم سدتنيات جنزباك المكرت عند أمتو العلقتات يقعبتو كم زلوك قلت أنهيم ما أكل بحرين خسجرو أكوابيتات ألكسندريان كابكت ما كير أوت أبزبول كوابيتات نتصل في إيرتران سدتنيات عند قداي نايت يوم منجو أسرقرتن أبلت تجبت أنز جبرنا رب حزم دنيات يخونو كم زلو أيرسعن كاب معسكرات كورمان عن معترن كمون كابتي أبناء فازر كبندا بيرقم تباهي لتسوع بيت مأسات تستأكبو سمعان شمون تندك أنسيا زركبوهم كنتي متن سوسان من أسيات أبدالا كاب تحت قدود عيوب خبيري سائم من لهم تقاليت أم إزام أسرات أبتي كبيت كلمة أب معالتين عسر تربعة ساعتات بزيم قرات إسرحو من لهم بسنك زلوم تقميت اندغامن أب زحال فورح عسرتم كاب أم كم زموتو تفليت أم أبدأ سيد هلاك زغمت هزبينة تحمى أكونا تاتريو مستوم أسرات بإخلا مايك الدقاقف أبزمر الأوان أزستنايت بيت مأسرتي زم سبعة زيوم شيت سبن كتلت سبن سلسخنو كاب أم رحاقو أنستخم دم حلو مبال أبلع لتزبي رعدي كم زأتو لتفليت أم أبزمني أتزع عسر تقلتا كابتن من أسيات بسنك قبيد عيوم تميتن تم أنت سنفهم كم زركبو تقاموت مسبات حدما أبتحت حلوانا بمعسكر قدم كم التساقاقرو تفليت ألوم بفلاي دك أنستي أسرات مستخبيد كلمان تع أسرحن بحرية وتأقماتنن أبزغف أدرجان كبير حدقان من لان تفليت أم أبرس زيار بعتا كابتن دك أنستي وابلع الأم بستفت أمت أتوا عمت أنسي حيزن من لان يقداث كساب زيوان زي قنا أبدالا كم زركبات رقاقيت أم سدرابيت نايزوم ست أسو أسرات دهاي نايدك أمن مقربة من كم زي فلتو أتوم أسرات دم أبزل على مستير تتحيزن من لان يفلات أتوم أسرات سرحو زلوهن تسعتات عبيت المخازينوتاتن قلا من برز مثل قزاوت المخانو زحبرو تومن جيتات سبعا شمون تنكب أم تحتها قراوين تبايلهم زيت أسرعهم بهد مال علوتن مأكلوتن وتهدران حلفت تتقارع وكم زلوزن قرلو من قستي إرتراع وتهدران حلفتي كاوشت أهاجر كيوات وحكمنا أقر قلوتات زرخ بلو أم برائسات أم نداي كم زركب من جيتات دمت مدرخ حبيرهم نزكون المقبار كان من استرتات عنان قديات واتان كم أول مكون انت عنا استواتات جشز عبالاتا كوميتين بمستيرنا بكتما كارتم كيدا مستفال عليا من قستيان بحتى ينتكالات عنا تهاجر تزر عربن سوداناويان مياويان تعنا اتان تكالات ناب ارتراعات يوم حكمنا وآقل قلوتن والتهادران حلف تنقبو أبزخ قلو سمم معات المبتحن تتسعت من اللواك في اللي تخيل اللوم أتا كوميتي كاب عصر شمون تنحاز جميرا من سب مزي هسبيتالات رويال إمبيريال فيدالن كم أدمامس منستر تعنا سودان كتس على زرب تكايد كم زلازن ملكتو طم مجسات تركب أبروتانا هوتير ناي كتما كارتو ميكايد من اللوان تيرم زبس حكابتم سودان نحكم الناس غدو حالفت منقسي إرترا أبتي أبكا بي فيردوس زركب بنقداو كوربريشن بالو تشعة تزونن بعال كل تدربهن تساكم زعرفو زكلة تكينو أتمنى وزعتو حلفتي من زخان سب كير رقبو زكتاتون نركباتهم زتناتون أولا سليا من قصير ترى بلع القطري كم زركابيهم أتمنى جتات زحبرون ناب أيار يخون مرببات زرقا حزلو تحستو بدرجة كبكب العام زلوم دما نتي أنقل كلو زلوم زتاي كتنسو إجامم كقبرو كم زكبا مدرقنا هقراو زتي أبزو تحتة تاقليت أم زبير ترى حرنت سبات سرقة قصت هاجر كتلو إذا حجزلو أتهل الواء ينوحي حتر مختم تخبرو المخانة عمينو يكالس من لو زيت أرى تركم زغنم
ኣብ ደረጃ ናይ ትዝካድ ዘሎ ፖለቲካዊ ቃልሲ ግና ሽግር ከም ዘሎ ዝጠቐሰ ተሓተታም ብፖለቲካውያን ውድባት በርጌሳውያን ማሕበራት ከምኡውን ብመንገዲ ዜናዊ ምርበባትን ማሕበራዊ መራኸቢታትን ዝካየድ ናይ ዘሎ ቃልሲ ደረጃ ኣሰካፊ ኮይኑ ጥረ ዘይኮነ ናይ ግድን ኣላይ ከም ዘድልዮ እንዳበርሀይ መፅእ ምላው ኣተሓሳሲቦም ቴክኖሎጂ ንሱ ዝህቦ ኣገልግሎትን ማዕረት ጥቕሙ ዘስዕቦ ጉድኣት ከም ዘለዎ ዘዘኻኸረ እቲ ሓተታም ኣብዚ እዋን እዚ ብስም ኤርትራ ተቃውሞታት ንጡፋት ኣክቲቪስትስ ወይ እውን ብዓለም ነብሶም ዝተፈላለዩ ቅፅላት ዝህቡ ወገናት ዝፍንውዎ ትሕዝቶ ንፁር ኣብነት ከም ዝኾነ ብምግንዛብ እዚ ኣሰካፊ ዘመተ ዕላምኡ ንዝሕብን ታሪክ ህዝቢ ኤርትራ ኣብ ምስራስ ህዝቢ ኤርትራ በቲ ዝከኣል መንገዲ ናብቲ ዝደቐቐ ደረጃ ንምግምማዕ ከምኡውን ኣነወርቲ ተግባራት እንዳፈፀምካም ህዝባዊ ኣፍልጦ ንምርካብ ከም ዝመስል ኣስሚሩሎም እዚ ኣሰካፊ ኩነታት ግምት ብምሃብ ኣብዚ እዋን እቲ ጠፊኡ ዘሎን ክዝረበሉ ዝግባአን እቲ ዘየሎ ብዙል ጉዳይ ሃገር ሓቆፍ ዛዕባም ፖለቲካዊ ብስለትን ደረጃን ዘለዎ ትሕዝቶ ምዃኑ ዘዘኻኽረ ተሓተታም ነዚ ጠፊኡ ዘሎ ትርጉም ዘለዎ ፖለቲካዊ ሃዋህ ዝመርሕ ደድሕሪ ፍፃሚ ብምኻድ ዘይኮነም ቅድሚት ሓሊፉ ነቲ ቓና ዝተክል ደረጃ ዘበርኽ ናይ ምሁራት ሰብ ተመክሮ ሰብ ዕድመ ተራ ተደልዩ ከም ዘሎ ኣተሓሳሲቦም እቲ ሓተታ ኣብ መወዳእታ ሕቶ መፅኤት ኤርትራ በብሸነኻቱ ጉዳይ ምብርባርን ምውሃድን ዓቕምታት ጉዳይ ምክልኻል ናይቶም ንኤርትራን ህዝባን ክገጥማ ዝኽእሉ ሓደጋታት ምህሮታትን ተመክሮን ኣብ ሓደጋ ዘለዋ ሃገራት ኣፍሪቃን ማእከላይ ምብራቕን ዞባዊ ስፍራ ኤርትራ ሞኣብ ማእከላት መፅናዕትታት ኣብ ወፃኢ ምሕታምን ምዝርጋሕን ናይ ሓባር መፅናዕትታት ምክያድ ሎቢ ናብ ዝተፈላለዩ ሃገራት ምውሃድ ዜናዊ ፃዕርታትን ካልእን ነዚ ባዕሉ በሲሉ ዘሎ ናይ ለውጢ እዋን ዝበቕዑ ባእታታት ቃልሲ ከም ዝኾኑ ብምዝኻር እዚ ክግበር እንተዘይተኻኢሉ ደረጃና ናብ መምለስ ዘይርከቦ መዓሞቕ ሸሞ ከም ዝኾነ ኣተሓሳሲቦም ናይ መወዳእታ ዜና ኣብ ቀዳማይ ሰሙን ዝወርሒ መንነቶም ዘይተፈልጡ ዕጡቃት ናብ ኤምባሲ ኤርትራ ኣብ ሊብያ ድሕሪ ምእታዊ ዝፈፀሞ መጥቃዕቲ መቕሰልቲ ዝገጠሞ ኣምባሳደር መንግስቲ ኤርትራ ኣቶ ዓብድላ ሙሳም ኣብ ሆስፒታል ሮያል ናይ ከተማ ካርቱም ክሕከም ድሕሪ ምፅናሕ ብቕልጥፍ ኣብ ሃገር ክርከብ ከም እተነግረ ወኪል ድምፂ መድራኽ ካብ ሱዳን ሓቢሮም እቲ ፃውዒት ብምስጢርን ብቕልጥፍን ክትግበር ተደልዩ ከም ዘሎ ዝሓበረት ወኪል እቶም ዕጡቃት ኣብቲ ኤምባሲ መጥቃዕቲ ዘካየዱ ብመጠኑ ዘይተነፀረ ገንዘብን ኣገዳሲ ዝበሃል ሰነዳትን ወሲዶም ብምላም ኣብ ልዕሊ ኣምባሳደር ዓብድላ ሙሳ ካብ መንግስቲ ኤርትራ ከቢድ ሓደጋ ኣንፀላሊዎ ከም ዘሎ የረደ እቲ ኣምባሳደር ኣብ ሃገር ክርከብ ዝፅውዕ መልእኽቲ ብምስጢር ተዋሂቦ ዘሎም መንግስቲ ኤርትራ ነቲ ኣብ ሊብያ ኣብ ልዕሊ ዝርከብ ኤምባሲኡን ዝወረደ መጥቃዕትን ዝምታን ኣመልኪቱ ዝሃቦ መልእኽቲ ኣይነበረን ንኤምባሲ ኤርትራ ኣብ ሊብያ ዘጥቅዑ ሰባት ብዘይካቲ ዝወሰድዎ ገንዘብን ተኣፋፊ ሰነዳትን ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ቲኤምባሲ ብሓፈሻ ኣብ ልዕሊ ኣምባሳደር ዓብድላ ሙሳ ድማ ብፍላይ ኣካላዊ ሃስያ ከም ዘረድኡ ዝግለጽ ዜና ኣብዚ ይፍጸም። ኣበይ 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 ኣሎ ትሕልምኻ
تسبينا مخا وخبر خبر قالي تسبينا مخا سسون دي خاتم قالي انت تسبينا مخا امون دي خمت هلالي ابي الله والتقى ابي الله ارتقى مسحلنا خادتا مسخفتخا سبي بحل خطي خال سرحة سبخ ما يريكا قدمي خد الزنحة وتنكب رقا قبلك سبي كنيت مستقى قد عنا دلو يدخى سبي أبيالو سبي أبيالو تعدخى كاين نسالك اتاكد لما نمت اساسي وي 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 لما نمت اساسي الله خلنا بالكم خلنا بالكلام عشان ما وقت زنبنا مسلا بخاف دخول حاسب اتاكد وتيات من طلا وي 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 وتيات من طلا ابيان أبيال تعدها أبيال أبيال تعدها نولك خاز حسوف تقدم كم كرام لفتنا كم تفتر كسمي سمي سمي عمين كدون علم تسعر سمي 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 عمين كدون علم تسعر سباي كونن حرام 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 سباي كونن أبيال أبيال تعدها أبيال أبيال تعدها نولك خاز حسوف تقدم كم كرام لفتنا كم تتفدر سمي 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 عمين كدون علم تسعر سمي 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 عمين كدون علم تسعر دغم ابتهواس كنات
እቲ ንብዙሕ ዓመታት ብዘይ ምርግጋእ ክሳቐት ዝፀንሐ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ኣብዚ እዋን እዚ ዳግማይ ዞባዊ ስግኣት ዝፈጥር ሓደጋታት ይረኣየሎ። እዚ ከምቲ ኣብ መበል 20 ክፍለ ዘመን ዝነበረ ኩነታት ኣብዚ እዋን እዚ ተወሳስቦ ጉዳያት ስግረዶብ ናብ ሕድሕድ ዝያዳ ስለ ዝተኣሳሰር ኣብ ዝኾነት ሃገር ዝፍጠር ኩነት እንተስ ብርሑቕ እንተስ ብቐረባ ነተን ዝተረፈ ሃገራት ምፅላው ዘይተርፍ እዩ። ካብ ብተሓሳስ ቅንያት ልደት 2013 ጀሚሩ ኣብታ መስርሕ ሃገር ምዃን ዘይወደአ ደቡብ ሱዳን ዝተወልዐ ግጭት ዳግማይ ተናኺስሎ። እቲ ናይ ፖለቲካዊ ስልጣን ውድድር መሲሉ ዝተበገሰ ክርፍስ ናብቲ ሓይሊ ዝህቦ ዓሌታዊ መልክዕ ስለ ዝተዓቆበ ድማ እቲ ግጭት ዝኸፍአ መልክዕ ሒዙ ክቕፅል ፀኒሕሎ። እቲ ኣብዚ ሒዝንያ ዘለና ዓመት 2016 ብኣሰላጥነት ማሕበረሰብ ዓለም ዝተኸተመ ውዕል ካብ ውሽጢ ሃገርን ህዝብን ዝነቐለ ዘይኮነስ ብናይ ግዳም ፀቕጢ ዝተገብረ ስለ ዝነበረ፣ ስለዚ ድማ ኣብ ምትእማን ዘይኮነስ ኣብ ውሕስነት ግዳም ዝተመርኮሰ ብምንባሩ ዓይኒ ኣዋርሕ ዓይኒ ሳምንታት ፀኒዖ ክቐወም ኣይከኣለን። ናይ ደቡብ ሱዳን ሓደጋ ዘስቀኦም ደቂ ሃገር ሃገርና ክሳብ እትድልድል ብሕብራት ሃገራት ትመሓደር ዝብል እማመ ናብ ምቕራብ ይደናደን ኣለዉ። ናይ ሃገራትን ኣህዛብን ጉዳይ ብናይ ግዳም ፀቕጥን ምትእታውን ክፍታሕ ዝከኣል ከም ዘይኮነ ታሪክ ደጋጊሙ መስኪር እዩ። ኣብ ደቡብ ሱዳን ዘሎ ኩነታት ድማ ደቂ ሃገርን ፖለቲካውያን ሓይልታቶምን ካብ ምሪር ጌጋታቶም ተማሂሮም በዕላቶም እንተዘይፈቲሖሞ ግዳማዊ ምትእትታው ንግዜኡ ኣህዲኡ እናሓዋሩ ክጠናንጎ ተኽእሎ ኣሎ። እዚ ኩነት እዚ ነቲ ሃገር ጥራይ ዘይኮነ ንኩለን ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ክፀሉ ምዃኑ ድማ ርድእ እዩ። ኤርትራ፣ ኣብ ኤርትራ ዘሎ ኩነት ብግዳማዊ ትርኢቱ ከምቲ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ዝረአ ዕግርግር ኣይሃልዎ እምበር ዝተደጎለ ባርዕ ምዃኑ ማንም ዘይስሕቶ እዩ። መላእ ህዝቢ ኣብ ትሕቲ ኣፈሙዝ ጠበንጃ ንሓዋሩ ክቕፈድ ስለ ዘይክእል ውዒሉ ሓዲሩ ህዝቢ ሰብኣዊ መስላቱ ዝሓተሉ እዋን ክመፅእ ምዃኑ ርድእ እዩ። ብዘይካዚ እቲ ዲፕሎማስያዊ ተነፅሎን ምስ መብዛሕትአን ወረ ኩለን እዘን ሃገራት ዝምድንኡ ሓፊፉ ዘሎ መንግስቲ ኤርትራ ዝፃወቶ ዝኾነ ይኹን ተራ ናብ ምትፍናን ዘምርሕ ስለ ዝኾነ ግጭታት ብዝተላዕሉ መጠን ሽግራት ክውስኹን ምትፍናን ክዓርጉን ሰፊሕ ትኽእሉ ኣሎ። ኢትዮጵያ፣ ኣብዚ እዋን እዚ ኣብ ኢትዮጵያ ምናልባት ካብ ቅድሚ ሕጂ ዝነበሩ ምልዓላት ብሰፍሒ መልክዑ ክበሃል ዝከኣል ህዝባዊ ናዕቢ ተላዒሉ ኣሎ። ኣብ ፖለቲካዊ ዘተ ናይቲ ሃገር ይቀላቀሉ ዘለዉ ኣማራጭታት ከም ዝሕብርዎ እታ ልዕሊ 90 ሚሊዮን ህዝቢ ዝሓዘት ኢትዮጵያ ንብዙሕነት ናይቲ ህዝቢ ዝውክል ዳግማይ ክረአ ዝግብኦ ፖለቲካዊ ቁጠባን ማሕበራዊ ፖሊሲታት ምክላስ ኣገዳስነት ይህልዎ ይኸውን ኢሎም ዝገልፁ ወገናት ኣለዉ። ኢትዮጵያ ምስ ዳርጋ ኩለን እተን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘለዋ ሃገራት እትዳወብ ሃገር ብምዃና ኩነታታ ንኩለን ሃገራት ክፀሉ ምዃኑ ርዱእ እዩ። ሱዳን በታ ካብ ኩነታታት ዝኸፍአ ኣብ ደቡባ ዝርከብ ዘይምርግጋእ ተረሲዓ እኳ እንተሃለወት እቲ ኣብቲ ሃገር ዘሎ ወተሃደራዊ መልክዕ ዘለዎ ሰልፊ ኣብ ልዕሊ ህዝቢ ዘለዎ ፅቢባ ኣታሓሕዛ ይቐፅል ኣሎ። ብዘይካዚ ኣብ ዳርፉር ከምኡ ውን ኣብ ምብራቅ ናይቲ ሃገር ዘሎ ዘይዕግበት ገና መዕለቢ ኣይረኸበን። እቲ ፀፀኒሑ ዝቀያየር ኪዳን ናይቲ ሃገር ምስቲ ኣብ መንጎ ግብፅን ኢትዮጵያን ዘሎ ዘይዓረፈኒል ዘንቀሎ ክፉት ፋይል ተወሲኹ ተራ ናይ ሱዳን ኣብቲ ዞባዊ ጉዳያት ምጥንናጉ ዝቕፅል ዘሎ እዩ። ሶማል፣ ብውሕዱ ምስቲ ኣብ ዝሓለፉ 8 ዓመታት ዝነበረ ህወኽ ኩነታታ ብምውድዳር ተዛማድ ርግኣት እኳ እንተሃለዋ ገና ከም ሃገር ዘይሃረመቶ ሸቶታት ብዙሓት እዮም። ጉዳይ ናይተን መንግስተን ኣዊጀን ዘለዋ ርእሰ ምምሕዳራት ገና መሊኡ ክድምሰት ዝግብኦ ግብረ ሽብራዊ ምንቅስቓስ ኣልሸባብን ንሱ ዝፈጥሮ ኣዕናዊ መጥቃዕትታትን ወዘተ ነቲ ዞባ ብኣሉታዊ ዝፀልዎ እዩ። ኬንያ፣ ኣብ ኬንያ ብተዛማዲ ዝሓሸ ርግኣትን ዴሞክራሲያዊ ሃዋህውን እኳ እንተሎ እቲ ኣብቲ ሃገር ዘሎ ብልሽውና ኣብ ገለ ኣጋጣሚታት ዝለዓል ግብረ ሽብራውን ዓሌታውን መጥቃዕትታት ነቲ ዞባ ብኣሉታዊ ክፀልዎ ዝኽእል እዩ። እዚ ኣብ ላዕሊ ዘሎ ኩነታት ምስቲ ኣብ ኡጋንዳን ሩዋንዳን ዘሎ ኣብ ስልጣን ምፅናሕ ቅዋም ናይ ምምሕያሽ ሕማቅ ኣብነት ተደሚሩ ቀርኒ ኣፍሪቃ ይኹን እቲ ዝዓበየ ቀርኒ ኣፍሪቃ ተባሂሉ ዝፅዋዕ ሰፊሕ ክፋላት ናይቲ ክፋል ኣፍሪቃ ብሞዴል ዝጥቀስ ምዕባለን ምርግጋእን ዘይኮነስ ኣብ ዝኾነ እዋን ክትኮስ ናብ ዝኽእል ውጡር ዞባ ይቕይሮ።
استوكان لا
ሰላምታና ይብጻሕኩም ሰማዕትና። ቀጢልና ምስ ዶክተር በረኸት ሃብተስላሴ ዝተኸየደ ቃለ መሕተት ኢና ክነቕርብ። ዶክተር በረኸት ሃብተስላሴ ቅዋም ኤርትራ ዝነደፈን ፍልጠት ዘቕስሙ መጽሕፍቲ ኣብ ህዝቢ ዝዘርግሐ ሃብታም ተመክሮ ዝወነነ ሓደ ካብ ገዳዮም ተጋድልቲ ህዝባዊ ግንባር እዩ። ሰፊሕ ዕላል ኣካይድና ኣሎና። ንሎሚ ቀዳማይ ክፋሉ ከነቕርብ ኢና። ንምክትታልኩም ብኣኽብሮት ዕድም። እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዩ። ዝኸበርካ ዶክተር በረኸት እንቋዕ ብድሓነ ሰላም ናብ ዓዲ እንግሊዝ መፅእኻና። መቸም ስምካን ሞያኻን ድሕረ ባይታኻን ዘይፈልጥ ኤርትራዊ ሰማዕ እኳ የብልናን። ብፍላይ ዘ ክራውን ኤን ዘ ፔን እትብል ኣዝያ መሳጢኢትን መሃሪትን መፅሓፍካን ዘንበበን እትበብኦን እትፅሕፎን እትህቦን ኣስተምህሮን ዝተኸታተለ ኩሉ መንነትካ ብዕምቀት ክፈልጥ ይኽእል እዩ። ግን ንታሪክን ሰነድን ክኾነና ምእንቲ ንተኸታተልትና ብድምፅኻ ሕፅር ዝበለ ድሕረ ባይታኻ እንተትገልፀሎም ከም መጀመሪ ፅቡቅ ምኾነ ነይረን። ድሕረ ባይታይ መቸም ከምቲ ኣብ ዘ ክራውን ኤን ዘ ፔን ትብል መፅሓፈ ዝገለፅክዎ ወዲ ገጠር እየ። ክሳዕ ወዲ 12 ዓመት ዕድመ ኣብ ተወለድ ክሊ ዓዲ ነይረ። ካብኡ ከዓ ንከተማ ትምህርቲ ቅፅር ከይደ። ድሕሪኡ ንኢትዮጵያ ካብኡ ንዓዲ እንግሊዝ ከይደ ተምሃርኩሉ። ድሕሪ ትምህርቲ እውን ኣብ ስራሕ መንግስቲ ኣብ ኢትዮጵያ ሓያለ ዓመታት ኣገልጊለ ኣብ መወዳእታ ንፌደሬሽን ናይ ኤርትራ ሕጊ ኣህጉራዊ ሕጊ ጥሒሶም ናፀ ሃይለ ስላሴ ምሰፍረስዎ ካብ ዝነበረ ንመዚ ብፈቓድ ወፅአ ኣሜሪካ መፅአ። ድሕሪኡ ከዓ እዚ ሰውራ ኤርትራ እናተፋሓሙ ምስከደ ተፀቢረ ማለት እዩ። ብሓፂሩ እዚ ታሪኸይ ተረፈ ዝርዝር እዩ። ኣጋጣሚ ኮይኑ ኣብ ሂወትካ ብዙሕ ጉዕዞ ሓሊፍካ ኣለካ፣ ብዙሕ ተመክሮ ሪኢካ፣ ዝተፈላለዩ ናይ ስራሕ ዓለም ዓውድን ተሳቲፍካ ኢኻ። እዚ ምሳኻ ዘሎ ሃብታም ተመክሮ ንህዝቢ ከተወርሶ ብመፅሓፍ ብድምፂ ድዩ ፅሑፍ ካብቲ መንዮትና እዩ። ሎሚ እውን ናይታ መቐፀልካ ኣቐዲምካ ፅሓፍካያ መፅሓፍ ወንድድ ኔሽን how one's promising nation was betrayed in its future compromise to be English ትግርኛ ምናልባት ቀጥታዊ ትርጉም እንኳን ዘይኮነ ዝቆሰለት ሃገር ተስፋ ዝነበረ ሃገር ክሳዕ መፃኢኣ ዘጠራጠር ተቐይራ ዝብል ክኸውን ይኽእል። ነዛ መፅሓፍ እዚኣ ሎም ምስ ዝባ ተላለኢኻ እዛ መፅሓፍ እዚኣ እንታይ እያ ክትዛረብ? ፅማቅ መልእኽታ ፅማቅ መልእኽታ ብሓደ ወገን መቐፀልታ ናይ ተቀዳመይቲ ቮሊም ናይ መፅሓፈ እያ።
መወዳእታ ናይታ ቀዳመይቲ ዘ ክራውን ኤንድ ዘ ፔን ትዝክርተ ኮንካ ሓንቲ ኤርትራዊት መምህር ደቃ ተሰውኡ ሓደ ጋዜጠኛ ክሓተ ከሎ ብዛዕባ ዝነበራ ሓዘን ስምዒታ ክትገልፀሉ ምስሓተታ ኣነ ደኣ ደቀይ ከም ሃገሮም ግቡኦም ከፊ ኢሎም ተሰዊኦም ኣነ ኩርዓ ኣሎም እየ ግን እቲ ሶም ተሰውኡሉ ብሂወቶም ዝኸፈተሉ ዕላማ እንተ ዳእ ተካሒዱ ኤርትራ ንድሕሪ መፃወቲ ውሕዳት ሰባት ኮይና ሽዑ መሪር ንባዓት ክትቢዕ ኢላ ተዛረበቶ ብኣይ ወዲ እያ ነበረታ መፅሓፍ እዛ ካልኣይቲ ቮሊም ውንድድ ኔሽን ወይከዓ ዝቆሰለት ሃገር ትብል ብዛዕባ እዛ ሰበይቲ ተዛረበቶ ስለምንታይ ና ኣብዚ ሕጂ በፂሕና ዘለና ኩነታት ወዲቕና ከመይ ኢልና ብዝበፂሕና ተስፋ ዝነበረና ሃገር ከመይ ኢልና ዝሕዝን ኩነታት ናይ ትራጀዲ በፂሕና ንዝብል ሕቶ መልሲ እያ ነይራ ስለዚ ብሓደ ወገን ሂወት ታሪኸይ መቐፀልታ እዩ ኣብቲ ካብ 91 ጀሚረ ክሳብ ሕጂ ዘሎ እዋን ብወገነይ ዘበርከትኩ ሓደ ሓደ ኣበርክቶ እንተሎ ንኡ ከም በተረኣስ መበገሲ ገይረ ብዛዕባ ዝነርኩ ሕቶታት ትንታኔ ታሪካዊ ትንታኔ ፖለቲካዊ ትንታኔ እዩ እዚ መፅሓፍ ኣጋጣሚ ኮይኑ ኮ ነታ እዚ ሕጂ ፅሓፍካ መፅሓፍ ኣንቢብና ትንጥንህ ፅቡቅ ምኳኑ ነይሩ ነዚ ኢንተርቪው ክንቅፅሎን ከነስክሖን ግን ተስፋ ንገብር ኣብ መፅሓፍ ብዙሕ መልእኽትን ትምህርትን ክትበና ፈጣሪ ዕድመን ጥዕናን ሂቡካ ተኸባካ ክንክስቦን ክንምሃሮን ንሃርፉ ሃብታም ተመክሮ ብተኸታታሊ ፅሑፋት ክተወሰና ምንዮት ደላይኩን ፍልጠት ይመስለኒ ከምኡ ኣመን ኣብ ዕድሜኻ ብኩለንትናኻ ናፅነት ኤርትራ ከምዝተቃለስካ ተጋዳላይ እታ ዝደኸምካላን ዝተወፋካላን ኤርትራ ድሕር ናፅነት እንታይ ክትመስል ትደልያን ትፅብያን ነርካ ሕጃ ከመይ ኣላ ታተሓልማን ወይ ከዓ እዛ ዘላን ኤርትራስ ብኸመይ ተነፃፅራ እታ ብክንደይ መስዋእቲ እተረኽበት ሃገር ናፅነታ ምስተጎናፀፈት ዘበርድሚ ሕልሚ ከምኡውን ብዙሓት ደገፍታን ኣዕሩኽ ኤርትራን ዝነበሮ ትምኒት ህዝባ ቀሲኑ ዝነብረሉ ሃገር ዴሞክራሲ ዝሰፍነሉ ሃገር ልዕልና ሓጊ ዝሰፍነሉ ሃገር መበገሲ ጌራ ከምቲ ኣብቲ ቁዋም ዝሰፈረ ክብሩታት ናይ ሕጊ ናይ ሰብኣዊ መሰል ብወገና እውን ኣብቲ ግዜ ምንዳፍ ቋም ተገብረ ሰፊሕ ህዝባዊ ተሳትፎ ክጣዓት ከምዝተስፈዎ ፀጊቡ ዝሓድር ምሉእ መዓልቲ ከይጠመየ ዝሓድር ህዝቢ ናይ ማቴርያልን ናይ መንፈስን ምግቢ ተመጊቡ ተሓጉሽ ዝነብረላ ሃገር ክትህሉ እየ ተስፋይ ነይሩ መንግስቲ ብህዝቢ ብሕጊ ዝኸይድ ብሕጊ ተማእዚዙ ዘመሓደር መንግስቲ ክህሉ ተሓታትነት ብህዝቢ ከምኡ ዘለዎ መንግስቲ ክህሉ ግልፅነትን ተሓታትነት ዝብል ፕሪንስፕል ሒዙ ዝኸይድ መንግስቲ ክህልወና እዩ ተፅቢተይ ነይሩ እዚ ንክኸውን እውን ኣብቲ ቅዋም ከም ዝዝክሮ ኣብቲ ብ1977 ዝፀደቐ ቅዋም ሰፊሩ ነይሩ እዚ ግን ተጠሊሙ ኣነ ከም ዝመስለኒ ነዚ ኣነ ክትግብር ስለዘደለየ ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ምስ ኢትዮጵያ ኩናት ወሊዑ እታ ቅዋም ስለምንታይ ዘይተገብረት እንተተባህለ ሃገር ኣብ ሓደጋ ስለዘላ ኣብ ሓደጋ ንምክልኻል ኢልና ነቲ ቅዋም ኣይተገብርናዮም ኣብ ምባል በፂሑ ኣሎ ኣብ መወዳእቱ ግን ብቐረባ ግዜ ከምዝሰማዕካዮ ሓደ ናይ ሎስ ኣንጀለስ ታይምስ ጋዜጠኛ ክሓቶ ከሎ ስለምንታይ ኣይተግበርካዮ ቅዋም እንተበሎ ቅዋም ዳ ሓደ ወረቐት ኢልዎ ቅዋም ሲ ወረቐት እዩ ድሕሪኡ እውን ናይ ኣልጀዚራ ጋዜጠኛ ክሓቶ ከሎ ዴሞክራሲ መዓዝ ክመፅ እዩ ምርጫ መዓዝ ከተካይዱ ከምስ በሎ ድሕሪ 34 ዓመት ምስ በሎ ዳርጋ ነታ ቅዋም ክትግብራ ከምዘይዘለየ ኣረጋጊፁ መዚ ማለት እዩ ኣውራ ድማ መንእሰያትና ኣብ በረኻ ሰፊሮም ኣይ ሓዳር ኣይ ትምህርቲ ኣይ ናብራ ኣይ ቅሳነት ኣዝማዶም ዝዕንገለሉ ግዜ ኣብኡማዶም ግዜ ኣብ በረኻ ሰፊሮም ንኸይሕግዙ ምስተፀምዱ
حجي كاب هاجرنا هاجرنا قد فوت ذلوا مش حزوت على من سيادتنا درجاتي مثلاً إيرتا أو ترتاري زت وغين الله زي حزن كونت كا ذلوا من قصتي تغيروا كقصي ما نجح كم زي جيت قلت أنا كا شيء زعبي هنك وتقع حنتي بقوام تم حذر هاجر كتريات بنيركان نزيون قد أم خوينو أبتدى هرنات أنت قوام من دف نت كوميشن مريكا استوصاها أبتدى هرهيتي رتاح تويجن مزيات أساسية أربعة أم من دف مصر هنا يتو قوام كونه زقت أم كم تجمعات نيرودي تذكره سا كلا يتعطون سأدري بها من أربعة تتو قوام تتجبرو نيرو تزخون كمعرخن دي نزل لنا شجر مكارو لحون متحيلين يتو قوام سين رجعتن سلامن أم افتار حقارات معرخن دي ترى دلو سبدو حتى يو أبقزي من داف قوام زب هال انقفات حقات من نخو لأكلني حادة تتقالي مزبس نبرا حتى خاف هزبي خاف هزبي خاف قوام كبال كلاسي اتي هزبي زنبرا لنبرا ناي حق الدابا أبتو قوام كم سفر بس قميتم كل حسب دنا تا حق الدابا أبتو قوام سفر بس الوا نسبة نيروام نحن خانا قوام كالي قوام سي تمسرت هاوز بهال كبرتات ناي هاجر منغستي سلطان منغستي خميلو خمز دنگغ مسل حزبي خميلو خمز فلط زرقاغص وحسنت ناي مسلن ناي سلطان البعابيو اتسترف زرزر حقغن تحقن دبا انت تقبلنا تليو مسل سباو مسل زي جهز تخوينو كقصن سباو مسل جهز تخوينو نابنت كم حتو دقنستيغن كقير بوكلت حزبي ببرلمان تغير كم زخيل ما قد زخفتيه إلنا نرد أمس جمعنا مودة تكنت قبلناه قال إجن بوجر بنجستي فرحانتي مثلا أنت قال أنا برنان هذا جزء أجا مودة أتا بس عوا ديمقراسي بس حصل في كنزار بس جمعنا قال يوم كابتي زرع على أكل نايت ودب نايت هدف زوس از اگر امس آنلندو نه نه زهایش زی گاید دموکراسی زب حال بخالات زربا وان پارتی مالاتیا اونکو پارتی زی زهایش نایلم کزارو بجامیرم میرم نه نه تایل نیوم ابکرته نای زواگم بار گوایت ها توسط نیزی بذ حسال فی وان مالتی پارتی اتی ده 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 رایو نقبرو نتاه تو منگستی سرعت منگستیو زب روستان توسطی نیو نحن ابدأت السيو الذي نحن بذمنا زي مسارات بس حصل في خمسة هلو ذو السن قوامنا ندفت مسلنا يوم أي تحقوسن جن كغيروا كأرون من تاي كم جرم غيرون هذا هو الساين هاي بغلت يقوى التوسل الثاني أمود أتاجن زي حتى المسجد حنا هذا أخيبا تقريبا يتعزل له أخيبا نايتوم لعلوت أكل نايتا ودب هذا أخيبا تقريبا سيعزل له أخي بكينا ترخيبنا حتوي قطتان قطتان سياسة كوري نيرو بزها سلفي خمزة اللي أب كل تقوى يتوسينيو إذن أتناخ أب كسقاسنا من دفقوام بزي نزم سرتي كايزل له حاد حاد يكزيقن كاب حاد حاد أولات حاد انكو بارتي حايش دي بالزروة مسألنا له الذي بمزحه فرت تأمن دخيت تأمن دخا تأمن دخا تأمن دخا ملها تعتى سأذكى ب نأمن ترى جزء توسين عنديو أنا سأخيب مستلف كان إحنا بزعبا لكم سجمات ده سجمات لكم نأخذ كل لكم تدري خمس سنين بس ده تاي زرور ليه إلو مس من سلنا كلنا تحقشنا أجا جدنا خدنا جن زجرم نجاريو ولا بتقو أنتي لذي قوام كم زي دليلو تجريسو بتاع هيباتي أجن أتايلو نمالتيو أمين نايو جاكاز أنا خدنا بت ملتنا مثلا كاتا قوام ت ت ت توديا ت ت ت نديفا صغيرة أنا زولو بزحصر زا أمنلو نتام ستيب أتولع كينات دايما دايلو زولعة بحد وقل نتا قوام نخيت تجبريو سلام دايلو خيت تجبر دليلو سلام تاك أقدمه خير قام كله تفقيده إذا حد أكره خير حتىيو ملسون بوجنا أنا خير كله أيك إلني
تازه فلتاقن نتاقوام كان زي دلع از برهيو برهيو قوام كرأيت هدوها قوام تزل تغيو تدبرسي انتاي لو تونس الدول كايو قوام دا ابتو قوام السفر دنقاقي ويكااني وساني منقستي بهزب خمز مرس سلطان منقستي بهزب خم تمركوسي سلازوهون ايه مرجع خكايد نصبانيرنا مرجع مستخايد اخا تهزب زمرت وسب بحقي اقتر ما اجيزو كسرح لا ابنت اتخوينات قد مولعو قوام تتقل دير تخون بارلمان تويك هقراو بايتو خي اززو كيف قدرلو كون لاعي كليو كومون كاب مجمري اخس عمود داتا حتو خمس او بخ آلي بحقي خحت تتلو مخ آلي كومون سبا او مسل بستن كف نقر دلائي منا قبرو سبا او مسل تقهيس فيلو سبا كحت تايكل بيت فردي سلطان يبلو زخلو ايم تاك ايم زخلو خونتات ايم تفتر المهلاي على موقعي حجي كمول قصب نابي سياس اندار تمريسان ابنت ابتو وانت من البات مرجع تخايدو يرون تزخون زل على عدل زنوورون اي مرات عدل زنوورون يريخون سياس سلمان تايو از عدل زن هلو بحق من قدي خجز اخم حدر نخال انكلو حقي جهيسو ويرجيتو قوام عندي عامات استرخمو له مسرتني حانتي هاجر معبالا متسقنان كوغون زغل سند اب كبحي دربيوا اذا حتى زياد بنات انا كل ساعه حتى من لا شكون انا بالليلي سلمتاي انا هم زفلطو يساس كلتا غزي ولو 10 تا غزي متمرص بحال هي بتو نبر تفلات نت دي تقبلنتني نيسيا زي دغفن سبديرو جك حدا حدا نقويتا نقرو سواسي نيسيا مولو هاجر دغف دبرسب مولو تاغادلاي مولو حزب دغف دغف دبرسب سلاذ ناتو وشطاوي قلولاو سنا امراو قلولا تدي كوينو قال نحن فلطو خيات يبلنا ناتو وشطا قلولاو كا متشم سب ندحي وشطاوي شغراليو زيت بيو غبن فصم زيت حسبه نغير يغبر كمو خاخو ترخيبو أمبر إساس ولاون دهر غلطة قوام زيزو خلطة قزية تبرجع حميشت حميشت عمد دهر حميشت عمد دهر عصرت عمد هون تماليسو نايتي كامتي ناي چاينا مراحي ماو زغورو نايتو دب بومبر كوينو نتا بنقستي قواترا مخالي بدهر مكينة قوينو قواترا مخالي كل نخقب تخلو تحت ديروو قل مدفسو دهر بالطلاطة جميل حالسب وشتاو شي كنت هليو نزور اي راني صلميتون غير مالتي لمزح جديد هذا لهو حجينا خبت اقول قوام كي وصانا تنزلوا ان حتى تابع خنودان قوام بزو تعرس تقبرلو ب غمغامون بوشتي او وشتي ارتراز نبر حزبي دارغا احازو كو خفل تزي قالكو ملو بملو استساتفو خيني تنديفون تديون حجي عبد الجاجن حال حدا غزي سبات زي قوام زي ملؤ بملؤون البريزيدنت سلطان زهب مع سلطانات زهب نتي البريزيدنت زغون مروت يو زي تساتفنا وغناتون سلا زلنا يوكلنا نيو قال قوام كنمرط يزدلنا قال زبر ايتو تاع قال يسمعي بوغن كا انتايم مخركا كم مراحنيت كوميشن زبر كان كم مهرن عبن تغادلاي بقدامنه زم كونزل دله سبات درغه كلهم ابلاتنا يتغادلو حن ارتاز نبريو بدهر يز مصون هلو ما انا فلطهم كن تمنا يتغادلو حن ارتاز نبرو لفلاي ون ثورا بايتو ايو كلنا لي انا زناي اسياس قواميو بزبل امنت اين ساتف ديلهم كباتم حد حد القسبات بول قدرات ساتفهم مزحات ور بعدي امريكا زي تقبلنا كله هيك نسلم انتي يساس حدا سبيو دوملو صح يلن لتقوام كن بزح مسارته حساب بزح برينسيبل ده حازيو نستعمل منغستي بحجز لما حدا منغستي نخلو ما قد زخفتيو سلازي وداي نغر يساس نا يساس تدخون زكم زي قوام زي يساس نتكبروا يساس ذا قوام زي بتكبر ترايسي كابزع بي جبت يلن اذا ناتهم ريتو
واقع خمزة يبلو سرت خمزة يبلو أنا تاي زبل زي ولا حجون كار قام إن أنا دفن دبلو ندخل داي هزبي دخملو كنداي اللي كان تي إرتا تفتفلو كنداي تتفت تجور لسي ولا خم بقص جرب ك كتكمل بهالو سلذي أبك حنت تمسرته أبناي وجنه وجن كتمسرته تحاسوا ينبري ناحق نايحق بحاليتنا هجر لتبقص أي مسلنن أمود أتاون تخونه زبي إرتا تأمر لسذخونه بزحت سذخونه زكو عمزي عندنا خرقي بهالأي أنا خبركم إن خبركنا سمعتنا قدامي كفال على محتات مس دكتور برغة هبت سلاسي أي تزاز منزله نخلع كفالو كملهم تخطاتلو كساب شعو سلام مسكولاتنا
شيخكم دي قتلين يقالوا دكا ولي دلام بالي وكندابا ولي دلام بالي وكندابا ولي دلام بالي وكندابا ولي دلام بالي وكندابا ولي دلام بالي وكندابا. أمريت إرترا عسكري ينقصاص كم زلو زنقرا لإتيبيا وقمبت شو عادتا كان من قصد قبطينا يتشكر كرتن كأربات حكمنا نحاقزات كم تقبرلو من جيتا دمت مدرهكا وشتا أقرا قالي عام بعصر تحامش تنحاس عصر تحادة تيوتاز عينة المكاينن بركت زبالي حكمنا وكأربات نزد تغالى لحاقز من قصد قبطيه أب ودب باتز اعتراقيفو بوكال تقمبت شو عادتا شابو نابكتا ما تساني كم توسيدة زرقا قزوتهم من جيتات وكلت قمت شو عتنة نبرت بمسرح عدقي كم زمت أك أردت كم التقبل للنمئمان نحسوت وراء عطي نسر مزي ودبات كم زارب وافليت أم منقس قبت إنا تمس فدرالاو منقس إتيوبيا بقداي فلقني لتات أميد وزلو فاتس مو بقوتاك ترقا قد قدت أقم قداي نمتلاو بس إتيوبيا وان تو آم تي آم رقاف بمستير سرح كم زلو زقلت كوينو بس قمت شو عتز قبر زلو مقرب حالفا كم زلو إذن قرن. حيل بحر قبطي حيلو إيرتران نزركبون 146 سدتنية تاتعينا ماكلي بحر نخطسقر كام ميو قما قمها قرزنا قلت جالبا كم زقيدة كابتا قرسفن وزينا رديوم اتا عام بكفاف عسات نتف من باراس تنقر لا جالبا كاب قما قبطي كير حقت بقهادو حلوة بحري تتقرد إرادة حرم فتاشايو اتا 146 سدتنية تاتن ابتحت قيدي كم زاتو تقيروم مرحت تا جالبا كم زخون استنقر لمشو عاتا قبطوين من مستوم سدتنية تاتتحي زمالوم عم فاف عساز نتفو قبطعين نتقنح نتفتاتهم ونزيفهم عم تسقارتهم ناب أوروبا كبت حزيك أنو سدتنياتات تتأميرهم كم زلو زملكتو عزيز تحيل بحر قبطين كم تعبينو كترنايتهم كاب قبطين أيلم مأكلي بحر كسقر زمدوبو سدتنياتات يزايد كم زلو يحبروم. كاب معسكرات كورمان عن معترن كمون كاب تيابنا أفازر كبن دابو يرقم تباهي لتسوع بيت مأسيات تستأكبو سمعان شمون تندك أنسيو زركبوهم كنتا متن سوسان من أسيات أبدالا كاب تحت قدود عيوب خبيري سائم من لهم تقاليت أم إزوم أسرات أبتي كبيت كلمة أب معالتين عصر تربعة ساعتات بزي مقرات إسرحو من لهم بسنك زلوم تقميت اندغامن أبزا حالف ورح عصرتم كاب أم كم زموتو تفليت أم أبدسي دهلاك زغمت هزبينة تحمق كنا تاتريو مستوم أسرات بإخلا مايك الدقاقف أبزمر الأوان أزستنايت بيت مأسرتي إزوم سبات زيوم شيت سبن كتلت سبن سلزخانو كاب أم رحاقو أنستهم دم حلو بمبال أبل إلي تهزبي رعدي كم زأتو لتفليت أم أبزغمنا تزع عصر تقلتا كابتن من إسيات بسنك قبيد عيون تميتن تم أنت سنيفهم كم زركبو تقاموت مسبات حدما أب تحت حلوانا بمعسكر قدم كم التساقاقرو تفليت أم. بهدمان علوتن معقولتن وتهدران حلفت تتقارع وكم زلوزن قرلو من قستي إرتراء وتهدران حلفتي كاوش تهجر كي واتسو حكمنو أقر قلوتات زرخ بلو أم رئيسات أم من داي كم زركب من جتات دمت مدرق حبيرهم نزكو أن مقبار كان منسرتات عنان قديات واتسان كم أون مكون انت عنا استواتسات جشز أولاتا كوميتيم بمستيرنا بكتما كارتم كيدام مستفال عليا من قستيان بحتان تكالات عنا تهجر تزرار بن سودانويان مياويان تعنا اتن تكالات ناب ارتراعات يوم حكمنا واقل قلوتن والتهدران حلف تنقبو ابزخ قلو سمم معاتن مبتحن تتسعت من الله كفل التخيل اللوم. ناب اير يخون مربابات زرقاح زلو تحستو بدرجة كبكب العامز اللوم دما نتعان قول كلو زلوم زتاي كتنسو اجامم كقبرو كمسكبا امدرقنا اقراو زتا ابزو تحتا تاقليت ام زبير ترى حرنت سبات سرقة قد أتهاجر كتلو إذا حجزلو أتهلا الوا ينوحي حتر مختم تخبرو المخانة أمينو يكالس من لوزي تراتر كم زغنم عبد الرجال يتذكر زلو بوليتيكا على سجناء شجر كم زلو استقصى تحتتم ببوليتيكان ودوات برجيسيان محبرات كم أم بمنجد بزينا مرمبات محبرة مرة خبيتات نذكر نيزلو قال سيد الرجال أسكى في كون ترزي كنا نيجدن علي كم زليو اندبر هي مت من لوا أتحساسي بوم. زينة أبزي فتسأم
زخبركم زخبركن سمعتنا نلوم زبلنا تحستو أبزي زازي منالونا أمنا